سلام أب قبو خبير زخنا كينات تولعوا ناتوهالي كمون أوزو كينات زي بدرون بمكانايزد خمس نبرون ناتحبري بكر سمين ولو بتام كباد وجاي يتكايلن بدرونه بمكانايز بمرفن كمون أوزو كينات زي بزح خسارات خمس جات أمن بزح حاتنا خمس موتون ناتحبري كمون كاب حرام ريتون أوزو كينات زي أي تساتفنان نابريو يا حرام ريت عفاري لبرت النجيتات تاتاكش بيبالوت نورنا عجزوا تابلو لأرداتا وتدري جزء لمستث وده زوبل أكوابي متو نبر حرام ريت تماري أو قات يوم يوم بزح نجارات يوعوا على حرام ريت شكاع زميل معيت أو قرات يكمل يولي أسيب زعبا زي أزرار بزلو زعبا بحدا كنرينا أزت راح يقول قدامي منستر أبي أحمد ون بابور ناب مقلة ناب أسمرا زبلو كزي مقلي كزي أسمرام كزي موياليم بابور يسفلقال لإثيوبيا በጣም መሰረታዊ ነገር ነው أزت راح يقول تسفاي ود رايا ون مقلة آتيو ناتبهالي تسفاي رايا تسفاي تقصي مقلة آتي عيزي مروخينيا وينلو كمون حاونا تسفاي نقص رايا ون ملسي هيبلو مقلة آتيو دي سلازي تسفاي نقص رايا ون 1% زأكلون أيتفلتون نبعلكم ون أيتفلتون مالتيو جندحان برتعكم مس علامات تقالسو تقراي مئتاوي جن أستي زعبا زيهم غلطهم كنرينا سناي مكة تعال علنا دو أي سمع لوي علنا دو كيم الدوم شكرك بوم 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 سلام سلام فتاة بقشين ترتم سخلتي قوع سلام نامدونا بدحان ها بدحان ما تساخم اسمع What's happening? أكما كم جرت جرا أهلا وسهلا كيف حالكم نيهاو إننا بشينا نجا محتني إننا بسهو مدونا جميرنا جلنا قدمينا بنا قلنا نزل فيديو زي كلهم لايك مقبار كي ترسعوا أنت ناس إذا فيديو زي حدش لايك كتركب اللوا أوه أشوف طلتي لو ممكن تلمون أو زلون أزرار بزلوا زعباتات كنرينا كم هو بتعمل صلا زناقعني فيديوهات ما تلا اليوم ملو لا صفر يمكن سقينا لو كنت قينا نوكينا قدان نقول دبل دماغ دانا كنقددينا بعد سلام نصور لهنا channel بدحان مصخم تقارن إتوان وحاتي بلا أفعل غصت أشوف طلت استي لو ممكن تلمون كم أتاو كوننا بأجر رمزونك على محتتنا خنجمبر زحتو زي أبرن بقدام سوا ملسون أو كومنت أو متو زي بيسب عليهم ملسوان بيزا فلت سلام دوينا سلام أشوي نخون السويتني راسي قل عولي دا زنولد تقول عقل نبوس عكو خوينا هميلو عكو خوينا نبو عكو خوينا صغل عس عبو نبوس عكو خوينا أوه هميلو كي هوندي زي بيسب عليهم ملسوان بيزا فلت بيتسو حق زغا ملسو كومنت خصبيكم أشوف سقلت إذا حتى خمسة معكم وايو مالسي أنت أي جريتها فريتها أستي ما جمرتها كومنت كابز تبهالو لا نبه ودي حفتي له كاب حفت وليدو لولا كابون كاب ندم بيت وليدو أشوف سقلت استي أذن مالسي كامنين كاب بيت ودي وليدو ويس كاب حفتي وليدو لأبو أكو أخوين زلوا جريتها فريتها أو كومنت كصبيكم يعني تزح الله حباني دادي شرب والله بالقصة الحادة إيرترا وحونا ونلا ناي ترامب كوف زبلة استنسمع America is the #1 country. Believe me when I tell you. It's over. We have invaded Iran and we have killed their leader. مريم كوف بلوا I love Iran. It's a very peaceful place. Yes. إيران دبدبنا بطعمي حسينا كوميس كبر أنا حبيب بريزيدنت تيغن إريتريا مأتاو كالكلا لخو من حتني أمريكا من حتى كذا أنا حتى كذا ما حتى كاي ترامب بايزوي إذا حاول نازي بتعم توهبو زلوا سوي ناي ترامب كوفي بالواحد بتعم بالقصة الاستقوال قالوا له تيك توكر قال الله يا كلهم تفتوا وياهم ميك اب لايف تقبر له مخرتات ونلس نسمع أو أفتقعد ألم غير كل زلقي أفتناي تعيز بحلم زي ما عقل عيننا مش اللي زوجني زقور عيننا لعلي كم تزقوره حفتيني كور عيننا مش الله كور عين مش نسي ألم غير كل اللي إيش تك أي حاجة ربنا كأو ما تكون تسي أي شجري زي أتحفتيني كل بقعتي وعيترجم تفترة كاوي تقول له مثل خفت قيح هو لا خفت قيح واحد
حتى غير هو بقى هو وي أكا بيدا هو أنا مدفدف اللي أترجمت بقى أخي لك كل لك زحفتنا هايدي في اللي زبلا الناس عرفتي تمخرز الله لك رقمتي أخي نستقر له أبيت كتصبغ ترقمتي بقى رأيك حجي مستخنفك ما تكون بقى رأي بيدا إلى لنيا بقى أي أحات أنا زي أقوال الله يا كولا يخلي أحات قال الله يخونتي نحن عندنا خالي تقول على الله كمون ميك اب بيد خاي جبر يقول الله حفتي أنا ود خوينو كافليط أيه اللي هو أنا مدفدف سبونج نجرني مسلني سلازي اللي قال على الله مخرج استي أو كومنت قمت الله تزح الله هبانة دادي شرب والله بالقتل زي أستي أمونجو أو داسن أهوال حيال زخونة قطع تفطير الله استئذا فيديو زي يعني كتاتل حبيبة كرانتي يحتركي سلازخدكي أيكم كن تعميزكي ويلما أفهم تخلي خسرت خلي أيكم كن تريفيركي انت هيدا أني اتوتبعتاي دون قرو سلازخوني كمين حدا يلكني أما حبش أنا بزحلو دك تبعتكم وسمعتاتهم كقاطوري كلهم دك أنسي ختنك عملو نو سمعتات أبرياليتي سلازينب رايت تزعبت سكن مخنياتو ناقوان نايود مسنا حلا $100 أبيت كحسكا عملكا $100 نابل كان داخلكا سراق مش انت من تلوكا نامين جاي of course تود سراق كاملون تجاجيو like جنزب سعي ويتأمي خون برامود أتاك نامين جاي كم جنزب ناقبركا جنزب ناقبركا not كجاي of course so أنا كم responsibility زلني سبب I'm like hey نارمش جنزب سراق خاصة كاسي أبجيب بخاطوه ويا أبغى أجري في كأخذ قبلك كخله it doesn't mean أنا سراق سرقة كايسا ما معله I'm just saying please responsibly we said منات زخونة action كقاد مكان منات it's exist أبدي جزء سرقة كاسل زخونة but زعبيت أجمع جن زينا وان أبرياليتي نبرانين they just fantasy ناتن علون كل جزء خان ناتن تجمع يكون ناتن responsibility كوالن so زخونة تقول تعقلان تقدين كوتي تزعبي نجار مشت هاي توتي just avoid it أبدي جي توتي أنت خيل كتوازن عدالي خكا مسحاو خي وي مسب وتاي تزي كوين خاط تعقلان تقدين كوتي the last thing قبل رازق باكا تعقلان تقدين كتوتي فأتمخنيات جن تزجر مكان نجار أتي بلينز قبره نتودي أبدي خوين زعمت يعني of course نسيت تجاجي we're not saying طبق غيره of course تجاجي جن قالوا أبدي the reality is the reality أبدي كعمت خالص كل أودات قالوا سخيرهم يوم زلوا حاجتهم ستيهم ما أريقاني فيهم ولا بأكلات I don't know what the reason is but there exists أبوس قالوا so that's what I mean like I think that's something I noticed she says some point she's nuts and تسجر مكان نجرجن تسجر من العين نجر كم ده عينة لك كم stupid agreement عم تحاضر زعرب كلهم جالس بزيارة we just feel bad well to be honest مبزحتي النرس كم زفلت عن سبعين شيء قبل هذا كنستين مش دوقات الجلسة عادران they don't have real relationship 70% نرس تمرعات so but تسجر مكان نجرجن just reality please live in reality زعس بزيارة ماكينة نازورت مسجرب تجاچا 100% ناتا فولت ايكون وناتا تقم ايكون ناتا جرب تقم كملة كاتاك ازي خاطر تزجر مكان غير كمي غير كخم ديسكاس تقبل بس كم تشيب زوفن ايديا so the best thing to do مشت توصخ لها مسوطا تاسيت هاوغا حسكاري وسو ايكا حسكاري وغروبيت كحسكد انت خيلكا ابكو تخفل ايتوصا مشت كلها مشت قطر تغبرو قطر خغبر تزي كوين خاطر عكران تخدم تاوصا حجرنا حجر فعلالي أبزل الخو عادي more safe nobody cares you can do just whatever أبقى له حجر عندها اللي خاجن safe كن فعلى زي أجر I don't think struggle for train it's crazy شو طلتي كم تسمعوا زلهم يذكر أنا ون مسناينهم حسابي يسمع معايا حنت قال طرح زبانة وزع طوهات الخوينا بفلاي أبس أرجع ما نمسوي زلخفة جند ما هم دتها شوفن فنيلا شوفونا جرا ويد ما همزيت الرأنا كرت خوينا جن تتغرت هاي تسحبي لك تأخذ يا أخي إلو يلحلف جند ما نحر أطواتها زرقي مع كورا زرقي خدان جرا جن نبتي نجرسونك تحسب يا تجورك لذا أول دحواتي بفلاي مزحفتنا زي الاسمع معون الله واين تمودات جدا بقى زخون يكون ولا تغير خاص ايغد فوقاي
በቃ ሕማቕ መንፈስ ኣለዎም ናይ ምድፋር ኢለንን ለሓስዋ ዘለዋና ስለዚ እቲ ቀንዲ ሪዝን እስኻትኽን ይኽን ናብ ጽቡቕን ናብ ሕማቕን ትመርሓ ነብስኽን እሺ ብትኽልቲ እስቲ ናብቲ ዝቕፅል ህልውን ኣዘራርብ ዘለዉ ዛዕባታት ክወስደኩም እሱ ድማ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ብዛዕባ ባቡር ናብ መቐለ ናብ አስመራ ዝበለሎ እስቲ ንከታተል መቀሌ የሚሄደው ባቡር $2.6 ቢሊዮን ብድር ተወስዶ ነው የሚሰራው። $2.6 ቢሊዮን ብድሩ ደግሞ ጤነኛ የሚባል ብድር አይደለም፣ ኮመርሻል ሎን ነው። ከዚህ መቀሌ ከዚህ አስመራም ከዚህ ሞያሌም ባቡር ያስፈልጋል። ለኢትዮጵያ በጣም መሰረታዊ ነገር ነው። መቼ እና እንዴት የሚለው ግን በጣም ከባድ ጥያቄ ነው። አሁን $2.6 ቢሊዮን ከዚህ መቀሌ ባቡር ላይ በኮመርሻል ሎን ኢንቨስት አድርገህ የምታመላልስበት ምርት ስለሌለ ካለምን ጥርጥር 40-50 ዓመት ኢንቨስትመንቱን አይመልስም። እዳ አይከፍልም፣ ኢንቨስትመንት አይመልስም። ቢኮዝ ከሰራው በኋላ የምታንቀሳቀስበት ብዙም ምርት ስለሌለ ማለት ነው። በሌላ መንገድ አሁን እኛ ከዳንጎቴ ጋራ የማዳበሪያ ፋብሪካ ይሰራል። እሺ ፍቶልቲ ከም ሰምኦ ዘለኹም ያው እዛ ቁራጽ ቪድዮ አውዝ ማሕበራዊ ሚድያ ከተዛወር ተዓዚብ ኣለኹም ብልቅጽል ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ እንታይ ዝብል ዘሎ ናብ መቐለ ባቡር ምስራሕ ንኢትዮጵያ የዋጽዩ ናብ አስመራ ምስራሕ እውን ለኢትዮጵያ የዋጽዩ ግን ድማ ናብ መቐለ ንምስራሕ ናብ 2.6 ቢሊዮን ዶላር ይለድና እሱን ብልቃሕ ስለዚ ተለቂሕና አስርሕና ንከይንምልሶ ንኸዲና ይዝብል ዘሎ ኣነ ግን ብዝኸት ሰዓዚ እንታይ ዓይነት ርእይቶ ኣለኒ ብዝኸት ሰዓዚ ህዝቢ ትግራይ ኣብ ከቢድ ዝኾነ ዕፅዋን ክባኒ ዘሎ ነዳዲ ከኣቲ ይኽእልን መድሓኒት ከኣቲ ይኽእልን ቀንዲ እቲ ናይ ባቡር ምስራሕ ዳሕና ሃም ፕላን እሞ ይኹን ግን ብዝኸት ሰዓዚ ለህዝቢ ትግራይ ዘድልዮ ብዙሕ ነገር ኣለና ቀንዲ ኣብኡ ተተኩር ከምኡውን ፌደራል ንዚ ነገር እዚ ትኩረት ገይሩ መፍትሕታት ተምፅእ ምክንያቱ ብዝኸት ሰዓዚ ኣብ ክባን ዕፅዋን ዘሎ እቲ ህዝቢ እምበር እቶም ኣመራርሓ ይኹን እቶም ኣመራርሓ ነዳዲ ይሰኣኑን እቶም ኣመራርሓ ቅርሾም ኣይተዓፀየን እቶም ኣመራርሓ መሐከም እውን ኣይሰኣኑን እኳ ዳስ እቲ ዝጉዳእ ዘሎ እቲ ዋጋ ዝኸፍል ዘሎ እቲ ህዝቢ እዩ ስለዚ መንግስቲ ፌደራል እውን ኣብ ዝቐድም ተዝቐድም ባህሊ እያ እሺ ብትኽልቲ እስቲ ናብቲ ዝቕፅል መደብ ድማ ክወስደኩም እሱ ድማ ተስፋይ ንጉስ ራያ ኩልኩም ትፈልጥዎ ኢኹም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ተስፋይ ንጉስ ራያ ካብቶም ቀንዲ ተቃዋሚ ናይ ሕወሓት እዩ ደላይ ለውጢ እዩ ከምኡውን ናይ ሓራ መሬት ደጋፊን ከምኡውን ብዝተፈላለየ ዓቕምታት ዝሕግዝ ንሓራ መሬት ዘለዎ እዩ ብልቅፅል ተስፋይ ራያ ሓውና ናብ መቐለ ኣትዩ እናተባሃለ እዩ ከምኡውን ሚኪ ብዕራይ ዘውፅኦ ሓበሬታ ኣሎ እስቲ ንስማዕ ቀፂሎም ዝማረኹ ኣለውና እዮም ባይዘወይ ቀፂሎም ዝማረኹ ካብ ኣዲስ ኣበባ እቶም ናይ ብልፅግና ልኡኻትማ ኣብ ኣሜሪካ እውን ኣለውና እዮም ሓደ ዝማረኹ ቀረባ ግዜ ስለዚ ዘይሰማዕኩም እንተኮይልኩም ተስፋይ ንጉሴ መቐለ ከም ዝኣተወ ረጋጊፀ ኣለኹ ናይ ሓቂ ኣብታ ለጢፈያ ዘለኹ ተስፋይ ንጉሴ ኢድህ እውን TDF ኢለ ሰቒለየ ኣለኹ ስለዚዩ ፅቡቕ እዩ እንኳዕ መፀ ንዓዱ ዝሓለፈ ታፅሓፍ ኩሉ እውን ክልጥፈልኩም እየ እንተደሊኩም ዝሓለፈ ቅድሚ 2 ሰሙን ንተስፋይ ንጉሴ ቴክስት ገይረልየ ብዋትሳፕ ታክስ ዝፅሓፍ ኩሉ ናብ ዓድኻ እቶያ ናብ ዓድኻ ተመለስ ኢለ ፅሒፈልየ ቅድሚ 2 ሰሙን ኣትዮ ኣሎ ሰሓ ዝመለቐት ግን የቕረይታ ብጣዕሚ ማለት ጓል ራያ እውን ኣላ ንጓል ራያ እውን ፅሒፈላ ኣለኹ እየ ብድምፂ እውን ተቃይርና ኣለና ንተስፋይ ንጉሴ ቅድሚ 2 ሰሙን ናብ ዓድኻ ተመለስ በቃ ትግራይ ትሐሸካ እየለዮ ብዙሕ ትንትን ኣይበልክዎን ግን ዓድኻ ተመለስ ዓድኻ እቶ ኣብ ትግራይ ሲ بسنا سرعات مس أقول هزبها نحتسلف كا ما نمستنكفك أكل كم زين لي أنا تهزبي سراويتي أفت بيت هذا اللخونات بدم بس لازم نزوج بدم بس لازم أعطوا وقت زي اللخونات تعدي نحنا تجارواني أو حد عندنا شروط صلاتنا عددهم خنكونس بوي كونن لك تسفاي نقول بزح عجوجونا لسانيحيو لك نهز تجراي نسراوي تجراي نتودب أول حوحاتي نير بايزوي نقول لي تعلموا حيدو من كحيزي ما له يقرأ حاتيتو نسجل يخسر له خريجنا
الشيف تصلت كم تعذبوا زلهم يو ميكب عراي زوج زلوا حبريتا يا تصفين نقول سناب تقرأ آتيو مغلا آتيو يزبل زلوا كمون أو عدها خونها تقالس يزبل زلوا بايزوي أو عدها خونها مكلاس زلا أيخونن جند ما أتي أب تقرأ زلوا سرعات نكتك قالس أيف قدر الغان نكتك قوم أيف قدر الخي نود ما يم موزحتهم حواتنا كمون توم بوليتيكينا توم مرارحة تقرأ حد يقوم ما زلوا مغناتو نتقرأ تتقايمهم سخابان ده أخاتوا يلي لسر نيو ناي تقرأ جنرالات تأثيرهم زنبرو بوحس بستفتحوا يوم نبادي سامة زحرفوا زلوا سلازي تسفاي نقص دما كابتن قند تقاومنا حوحاتيو كمون ميكي زوج زل حبريتها دما مقالة 5 ساعات هي كمون أو 4 معلتي قريتها حاتيتو مس هزو خوينو كقلاسيو يزول زلوا بالقصل إذن جر زي حق ديو خندينا حق دما تسفاي نقص رايا زوج ملسونا له انت يلبل كم بقولهم فيسبوك زوج حبريتها أيو مقالة خير خادقة تبلو بفلاي أب قالس زلهم بصوت بقافهم دليت لوطي إنا النابلهم تزاربوا نبرتنا ينرو كونترات زلكم منبر تقالستي أيكونكم من سلازي تسفاي نقص راياون 1% زأكلون أيتفلتون نبعلخمون أيتفلتون مالتيو جندحان برتعكم مس علامات تقالسو تقراي مئتاوي جن جدنيو أبحث إرجزي علامة يقول تقراي مئتاو يو ايش بتخلتكم تعذبوا زلكم يا بوزو حساب نميكي امينو مو نتسفاي نغوس اتي خاريخا نام مقاله الهم حديتهم ونا ايفلطكم من ولا 1% سلازي كاتي خلي كمو ناب تግራይ كاتي از قالس زلو يزبل زلو بفلاي ل حوحات زي خونه زوقس زلو او زانهم نرخو انتم دليت لوطي ايفلطكم من زلكم خمزي لكم كتحتوني نوركم انا ياتكون ايو زبل زلو ايش بتخلت استي نابتي زقصل مدب دما كوسدكم سدما بتمال على تخبير زخونه كينات تقول يعني رأب قبو كمون بزحات قصلاته وناب تقرأي نابال لما تخمزاتي ون نحتحبري استي إذا فيديو زي كتاتل أو قبون زوريون كايلو على وجه قصلات ناب كتمان لما تاكاتو جميرهم كونغو 10 ساعة جميرو لو على وجه بركة لمن موتهم لكاتما أم محباري قلنا يتوجه قتلو حزون إن تخيل خينو كاو قبون ناب واجات بوغان لتشكا قرنتخون أفتي وجه موتي ما وصلتي لكاتمهم تقادلتي بأمبولانس لتزعنو لاب كتمان لما تعمتها هم نجمرو تحبي شو تغلطكم تعذبوا زلهم أب قبو خبيز زخونا كوينات 5 تولى عينا نسمع زلنا استي زوجو فيديوهات ونه له أب قبو زنبرة تخصص معه أشوف صلت كم تعذبوا زلهم أزي زجبر زلوا كينات أب قبو واجايو كمون فانو نا إثيوبيا مكل خال حيلي كينات 5 زجبر زلوا كمون نا إثيوبيا مكل خال حيلي بدرونن بمدفع بميكانيزم زتحجزه كينات 5 زجبر زلوا أيو زحبر زلوا كمون بزح من جتاتون ناتجلس أي ركب أستي إذا فيديو زي أول نكتاتر لبجمع أصل قبو قداي نجارشونا قبو زاري كبدي على وجانا يلالو سمين ولو بتاعهم كباد وجاي يتكايلن بدرون ነው በመካናይዝ በመድፍ ነው እየተዋጋ ያለው በዛ አጋጣሚ የጌታቸው ታጣቂዎች የሚባሉት አፋር ወደዛ ሄዱና አግዙ ተብሎ ወደ መከላከያ ተወስዷል ወደ መከላከያ አግዙ ተብሎ ተጠርቷል ምን ያህል እንደሄዱ አልሰማንም ግን ወደ መከላከያ ሰራዊት ተቀላቅለው ውጊያ ላይ ተሳተፉ እንዳሉ አጌነስ ፋኖ የተሳተፉ እንዳሉ ሰምተናል የቆቦ ውጊያ የተካሄደበት ዛሬ ገና ነው አመሻሽ ውጊያ ላይ ያሉት ቀመሌ የሚባል ልዩ ቦታ ከተሳታትኩ ስፔሊንግ አርሙኝ እዚህ ላይ ዩቲዩብ ላይ ያላችሁ ቆቦ ቀመሌ የሚባል ቦታ አቦሆይ ጋራያ የሚባል ቦታዎች ላይ የነበረው የብልጽግና ጦር ተራሮች ላይ ነበር ተብሏል እና ከተራሮች የፋኖ ኃይሎች ወደ ተራራውን አስለቅቀው ሙሉ በሙሉ ወደ ሜዳ አውጥተውታል የተባለውና ይሄን ከደረገ በኋላ በድሮን ከባድ ጥቃት ያደረገ ይገኛል ብዙ ውጊያው በመድፍና በመካናይዝድ ነውና መከላከያ እንደረዳት ብሎ የጠራው የሐራ መሬት አፋር የነበሩት የነጌታቸው ታጣቂዎች የሚባሉት ኑና አግዙ ተብለው ለእርዳታ ወታደራዊ ገዛ ለመስጠት ወደ ዞብል አካባቢ መጥተው ነበር አንድ ለየት ያለ ዜና ይሰማነው ከዛ ለየት ያለ እንደምንም ተሳስታችሁም ቢሆን አንድ ጥይት ወደ ቲዲኤፍ እንዳትተኩሱ የሚል ትዕዛዝ ነው የተሰጣቸው እነዚህ ሐራ መሬት የሚባሉት በዚህ አጋጣሚ ወደ መከላከያ አካባቢ ሆኖ ወደ ቲዲኤፍ ከተኮሱ ማዶ ቲዲኤፍ አለ ወደ ቲዲኤፍ ከተኮሱ ነገሩ ተለኩሶ በቀጥታ ቲዲኤፍ ጥቃት ይፈጽምብን ስለሚችል ምክንያት አድርጎ ጉድ ሊያደርገን ስለሚችል ተሳስታችሁም ቢሆን እነዚህ ሐራ መሬት የሚባሉት ወደ ትግራይ ወደ ቲዲኤፍ እንዳትተኩሱ ብሎ አዛዡ መልእክት ሰጥቷቸዋል
ዛሬ ከዛ የሰማነው ነውና እሺ ብትልቲ ከም ትሰምዑ ዘለኹም እዩ ኣብ ሰሜን ወሎ ከቢድ ዝኾነ ኩናት ከም ዝተላዕለ ኣብ ቆቦን ዋጃን እዚ ማለት ድማ ኣብ ዶብ ትግራይን ኣምሓራን ማለት እዩ እዚ ኩናት እዚ ምስ ፋኖን ምስ ናይ ኢትዮጵያ ምክልኻል ሓይሊ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ ከምኡ ውን ስታሊን ዘውፅእ ሓበሬታ ውን ከም ትዕዘብዎ ዘለኹም ተሰሓይትኩም ውን ናብ ሰራዊት ትግራይ ከይትትኩሱ ምክንያቱ እንተተኪስኩም ምስ ፋኖ ብሓባር ኮይኑ ክዋገእና ስለ ዝኽእል ከም ዝተባሃሉ ውን ይግለጽ ኣሎ ብልቕጽል ስታሊን ዘውፅእ ሓበሬታ ውን ከም ትዕዘብዎ ዘለኹም ሓራ መሬት ምስ ናይ ኢትዮጵያ ምክልኻል ሓይሊ ብሓደ ኮይኖም እዮም እቲ ኩናት ዝመርሕዎ ዘለዉ ተባሂሉ ነይሩ ካብ ናይ ሓራ መሬት ኣባል ዝኾነ ሓደ ሰራዊት ሓውና ውን ኣይተሳተፍናን ይብል እስቲ ንስማዕ ሃሎ ደቂ ዓበይቲ እሞኸ ሰላም ዲ ጽቡቕ ኔና ሕና ያው ሓራ መሬት ትማሊ ኣውግኣትዮም ኢሎም ብዙሕ ነገራት ይወዓው ኣሎ ሓራ መሬት ሽካዕ እዚ ምንም ዓይነት ኣውግላት ይልታምር ይውሊ ኣውግለ ዓይናቲ ምክንያቱ እዚ ደይምልኸተና ነገር እዩ ኣንሕና ምስ ፋኖ ንዋግኦ ተኣምር ይብልናይ ምስ ማንም ንዋግኦ ተኣምር ይብልናይ ገዛና ብሰላምና ብደስታና ናቲ ገዛና ናቲ ተደና ግን ዕንቅፋት ላጋጥመና ታልዩ ኣብ ማእኸሉ ግን ይርኳዕ እዩ እና እዚ ጽሑፍ እዚ ሕሸት እዩ ምንም ዓይነት ብቆበለ ምንም ዓይነት ውግእ ብመከላከያ ተወደው ግን ብቲፒኤፍ ተሓገዘ ውግእ ኣይነበረ ስለዚ ወለድና ኣውድኹም ኩልኹም ና ሓራ መሬት ደገፍቲ ብምሉእኹም ኣውድኹም ምንም ዓይነት ውግእ ሃም ዘይነበረ ኢና ነግረኩም እዛ ጽሑፍ እዚኣ ግን ሕሸት ምዃና ኣብልዋ ዓዋዓዋይት ያኒ ሕሸት እዩ ግን ምንም ዓይነት ውግእ ኣይነበረ መከላከያ ተወደው ግን بحرا مريت من معين وقيل شو بتقلت كم تسمعوا زلهم إذا حاولنا زون ناي حرا مريت أباليو بمكلك يستجمر نبر نحنا مسمانم أي تمدبنا كونات ون أي خفتنا يزبل زلهم بالغت الكونات خزون حاسايو كونات خزون قدايو خزون ناي بوليتيكا وربحة يو كلهم زون بوليتيكا تقدسهم خزون فان المكلكان جميرو بنزلوا كونات نابتقراي كي أتون بزحسو سوقيلو سراوي تقرايون أوز قدايز إيدهم كي تحاوسوا كمون حرا مريتون أو زي كونات زي إيدهم كي تحاوسوا كيولي دلي أشوف تخلصنا على ما أنت مرنا أزم السنين رو أبز قط الفيديو كأن قاني مو تشوفهم بقولهم السلام قل لي سيا